يدبر يورغانيزيها كاين اللي يديرها بنيته وما كاش النيه في الشر. Pendant les interrogatoires, Yassine nous dévoile cyniquement la stratégie des dealers pour faire tomber les jeunes dans la drogue. انا واش ندبر 3 عباد 5 6 يقراو في الليسي ما ليهم لاباس بهم. انا لا بايب لي تحصلوا على بالغهام، انا نروح نتصرف معاهم. انا بالك نعرف ولا مسوفت ولا ما حبيتش نستعقل ولا انا مخطط حياتي نعيشها هكذا. واش ندير؟ نروح نحوس على هاد الناس، هو يجيب له ربي تلاقيت به صدفه، انا ما تلاقيتش به صدفه، انا راني خططت له برمجت له كيما يقول. كاين لي باهم ما على بالوش وليدو لاباس به يمدلو بصح ما يحاسبش وليدو واش دار بيهم، اسكو شرا اسكو واش كلا وين راحوا دراهمهم كاع يعطي وليدو وخلاص ما على بالوش واش راهو يدير وليدو. ومن بعد تبدا العمليه. كيف تبدا العمليه؟ ومن بعد هو يزيد يجيب البنات يتكيفوا نسا يتكيفوا لحقت حتى وين كاين دي بريما راهم يمونكيو مور ريستو تاع لافاك. Ils choisissent leurs victimes. Nos enfants sont menacés. دي فوا يعطوا لهم المخدرات هذوما غراتويتمون باش يدوفيان ديبوندون يولوا مدمنين هاد المخدرات هذوما، ومن بعد يستغلوا من جهه دي فوا يستغلوا كشريك معاه ما يخدموا معاه، ودي فوا وين يردوا ان كونسوماتور ديبوندون. واعيش ما نكذبش عليك، هذه حاجه درتها بيدي لانني ماشي نادم، ماشي غير نادم، ما نكذبش ماشي غير نادم، حبيت نقتل روحي كاع. باذن الله لا خرجت منا ماش كاع ندور بها كاع، وهذيك لافاك هكذا اكس خلاص باذن الله بربي ان شاء الله. Les dealers vivent dans le monde de la ruse et de la tentation. واحد الوقت كنا كي نتبعوا احنا الناس اللي تبع المخدرات نشوفوا الناس اللي عندهم سوابق عدليه، بصح الوقت يعني بالتجربه تاعنا ولات الناس دخلت في هذا يعني هذا الفينومين هذا الناس الطبقه المثقفه، يعني وصلنا قضايا معلمين اطباء مهندسين، يعني ناس اللي ما كناش نشكو كاع باللي يبيعوا المخدرات ولقيناهم حقيقه ناس من مروجي المخدرات. La ruse est monnaie courante chez le dealer. Deux personnes, deux frères, راهم يقوموا بترويج المخدرات هنا. بون اون الون فير 40 بنيان جوست في الجاردان بيبليك. راهو تما على المستوى تاع الجاردان راهم يقوموا تما راسكي باري دابري لانفورماسيون واش لحقتني قال لك راهو عنده دو بيكي. هو راه ولا المخبر واش علمني قال لك لي بيكي هذوك راهو يوتيليزيهم ماهوش هانديكابي. Nous sommes à Ain Benyen. Nous accompagnons les éléments de la brigade des stupes pour arrêter deux frères dealers, soi-disant handicapés, qui utilisent les toilettes publiques comme cache. Ils ont investi une rue passante. Pendant que l'un des frères fait la transaction, l'autre sert de guetteur. Allô? Oui, حضرات. C'est bon, on a sur le lieu, oui. Bon, درنا la reconnaissance هذيك, c'est bon, ça a été bien passé. Bon, les individus هذوك زوج الاشخاص هذوك الخاوه هذوك راهم تما sur le lieu. لا كونفيرماسيون تاع المعلومه هذيك سي اوفيسيال. خلاص واحد 10 مينوت يكون عندك. هاي صح. شوف باك البايع والشارعي حنا نديروا غير كاش مشكل. الاخر هانديكابي. لا هانديكابي ما عندوش وين يروح. شوف باك كي يشري باك السيد اللي يشري يعطينا الخروصه تاعو نجيو نهار يتيوه وعطينا وراح سي بون. هاي تكل على ربي. Nous devons être attentifs et veiller à ce que notre dispositif de caméra cachée ne soit pas découvert. L'un d'entre eux avance en claudiquant sur ses béquilles.
L'instant d'après, nous constatons qu'il marche normalement vers les toilettes publiques qu'il utilise comme cachette. De nouveau sur ses béquilles pour livrer sa marchandise. Toutes les ruses sont bonnes pour endormir la méfiance des passants et gagner la confiance de l'entourage. Tous les moyens sont bons pour gagner de l'argent. Une heure après, les éléments de la brigade les appréhendent. Cris, hurlements. Devant les passants, ils jouent à la victime. Les recherches effectuées sur les lieux permettent de trouver la marchandise cachée dans les toilettes publiques et les poubelles, et dans d'autres endroits. شو ورانا؟ شوف تواليت بيبليك رجعوها هاي اللي ورا جريمة زين شوف داخل هذا يجي مشتري يشربها له ويرميها هاي خلاص انا لقيناها دخل طواليت ها هاي سيبو انا جاي شوف. Ces espaces publics étaient occupés par ces dealers dans l'indifférence des habitants du quartier. Au commissariat, nous découvrons que nous avons affaire à des récidivistes. Mohan, 38 ans, et Lounès, 40 ans. Tous deux sont repris de justice et récidivistes. جيت باساجي فت ريحت هكذا شفت واحد جا عندي طلعني ما فهمتش كاع لقيته مضروب بيا ما فهمتش ما تبيعش المخدرات ما نبيعش انايا جبت كاع روح انا كاع انت فايت برك فايت برك ما كنتش تبيع ما كنتش نبيع. Devant sa persistance à nier les faits, nous décidons de lui montrer ces images pendant les différents deals. وهذا واش راك دير لهنا انا دبرت لهم انايا هذه واش كاين هذه واش كان والو Il ne s'attendait pas à ça. Il change complètement de discours. والمخدرات دخلت عليها الحبس كيفاه؟ المخدرات دخلت عليها دخلت عليه شحال دخلت المره شي واحد 4 سنوات هذا خطره والمخدرات كيفاش كنت تبيع كيفاه؟ كنت كنت كيف كنت كيف كيف ما حكموكش عليها وانت كيفاه؟ عمرك ما بعت كيفاه؟ ما بعتش كاع كان واحد الوقت صح نافيكي شويه هكذا باش نجيب التكييف تاعي ما نكذبش عليك انا نتكيف نجيب شويه ما نكذبش عليك نجيب شويه كنت نقسمها ندير صحاب العباد باش نافيكي التكييف تاعي. Les dealers vivent dans le mensonge et la dissimulation. Pour prévenir et lutter efficacement contre la propagation de la drogue dans les zones considérées sensibles, la Direction générale de la Sûreté nationale a adopté une politique basée sur le travail de proximité, qui se fait grâce à des brigades spécialisées qui opèrent dans ces lieux. Nous avons constaté sur le terrain les résultats de cette politique de rapprochement. القانون كيتبلغ يحميك يعطيك يعني العقوبة تولي نصف العقوبة. Kader, 30 ans, toxicomane, est arrêté par la brigade d'Alger-Ouest en possession de drogue. احنا على كل حال في كل قطاع عندنا بريغاد دو ريشيرش الاماكن اللي تكون فيها نقاط سوداء وكنعرفوا بلي الناس تروج المخدرات. عندنا جروب تاع البحث والتحري تما. هذا الجروب تاع البحث والتحري تاع باب علي. هذا باب علي هما وقفوه في باب علي اي شخص يروح عنده يبيع له عادي. عنده قاشي بزاف يبيع له تسمى يعرفك ولا ما يعرفكش تروح ليه يبيع لك الكاشي والشيره. دور تشوف روح تشوف قريط هذوما ورا اللي تشوف تاع قريط اللي تشوف هذا بالك هذا هو. Il dévoile l'identité de son dealer.
ياك راك مأكد ماشي هذا هو اللي يبيع لك، راك مأكد هذا هو اللي يبيع لك. هو يبيع دوك يقدر يبيع، لو كان نروحو دوك نورمال في اي وقت يبيع في اي وقت. الحاجه الاولى نعلموا وكيل الجمهوريه وننطلقوا في التحريات تاعنا. Pour confirmer ces informations, des éléments de la brigade sont envoyés sur les lieux pour monter une souricière. La souricière a permis de vérifier qu'en effet, le suspect vend de la drogue. حنا حاجه الاولى كي كونفيرمينا نديرو لازم نفتشوا له دارو. La brigade introduit une demande de perquisition du domicile auprès du procureur général. عطانا لا بيركيزيسيون ودوك رانا ان شاء الله راح ننطلقوا باش نوقفوا هذا الشخص هذا ونديروا له التفتيش في المسكن تاعو. La souricière a permis de monter un plan pour la suite de l'opération. Les tâches sont définies et confiées à chaque membre du groupe. هاي نتكلوا على ربي. Les groupes de la brigade des stupes quittent la division à 14 heures. L'heure à partir de laquelle le dealer commence à vendre de la drogue, selon les informations recueillies. شوفوا راسنا عمك عندي بيركيزيسيون في قطاع حاكم، انا راح رفقه 62 64 60 61 عندك 175 و 17 يونيتي. Le chef de la brigade demande du renfort. L'inspecteur qui avait monté la souricière prend contact avec le dealer. الو الو واش صافا خويا انا جاي لك خويا واش قلت والله ماني نسمع انا جاي لك خاصني مروج شباب تاع 100 قال لي في الدار شفتي نعاود له. Il raccroche. الو صح قال لك راقد. اسمع خاصني مروج شباب تاع 100 راح للبحر. انا جاي لك انا قريب لك الدار. كي نلحق التمان زقيلك. يا صح اخو ميرسي صح. وراقد هنا. La maison du dealer se trouve en face d'un terrain de sport du quartier. Le dealer bénéficie d'une grande visibilité, point qui a été pris en considération par les éléments de la brigade. Tous les véhicules ont été stationnés loin du domicile, pour ne pas être repérés. Il a fallu marcher plus de 500 mètres pour contourner les différents accès au domicile. واحد شو ما تعطي وحشه هاي دخلت البوست بون جوز لي جا وصل لحقته ولا مازال؟ كي نلحق التمان زقيلك. يفا توصلوا عطينا لصقوا فيه عطونا طوب ونكونوا قدامكم. تسمى الناس هذوما دائما ما يكونش وحده، دائما عنده الناس اللي تعس عليه، يا اما واحد في لا كومبليسيتي من الاهل تاعو، يا اما من الناس لونطوراج اللي هو مكرييهم. Le piège est tendu au dealer. Quelques minutes après, le piège se referme. À l'entrée de la maison, une cour aménagée en magasin où on découvre de la drogue bien découpée, prête à être écoulée et différentes marques d'alcool. La vente de la drogue est faite chez lui sous la protection de ses deux chiens. Les membres féminins de la brigade font la perquisition dans la chambre en présence de la femme du dealer. ماشي خاطي هو عنده هذا الكوفر بصح خاطي الشيره هو خاطيه يتكيف ولا يبيع ما يبيع بصح حنا شفنا الناس كي راهي تشري عليك وراحت وشرات عليك وراحت. ما تبيعش المخدرات انت المخدرات انت والكحول كيفاش راك تبيعها والشراب هذا تبيعه ولا تشربه؟
هذا الشراب هذا نبيعه ونشرب. عندك طوريزاسيون باش تبيع الشراب؟ هذا يسير عليه برا نشوف هيك تجي مولايتي. تسمى تخدموا نوار نتايا.